زينا ساعات بزي محلاونا يقرتان حتى زخبركم تملكتنا سلام هم يبعلكم علتاوي زينا تحزلهم قريبا لكم زينا بمراح حبركم صنح حابن حلفهم بمداي ملكت ቋንቋ ዓለም ፀሐይ ሓጎስ ንክተከታተሉ በخبሪ ዕድም መምህር በሪሁ ገብረ መድህን ይባሃሉ አብ ሞያ መምህርነት 32 ዓመታት ሰሪሖም ዓሚቕ ካብ ተሞክሮ ካብ ዘለዎም መምህራን ትግራይ ሓደ እዮም ንምዃኑ ክብሩ ሞያ መምህርነት በአንደበቶም በከመይ ይግለጽ መርሃው ተስፋ ያዋዲዱ ወሎ ተከታተልና እንመለስ سبعة دكاترة ركب ناتي تمهارة أو مسخاتكم حمش في شلو ولا بناز فتحي أكعبي حق خير كذا ودين تكير كون مشت بالرخوينا وعنا زحنا سكال على بيت فرجيزو حتى ناتي تمهارة له أنا إحنا تي نايمر نسرح زعقنا ون أبي رخنا خير ناون دولة مزقبلنا تمهارتنا له حكمنا خير ناون دولة مزقبلنا تمهارتنا له أميديا خير ناون دولة مزقبلنا تمهارتنا له أفتوم يعني نسخ عجز جبرنا نجركو تم فرياتنا بمرايو نجر كابزي بزح زلوت إنجرا سلازر خبنا حيكونس زرع لا يزرع جن بقولس عم بيبس فريس أبزخنا فيرو كم زلكا تركب كلها تحقق اسمه نزوي ميازيسي عندما عدمة لك يحاول تتقلت له نزولة الحساسة أنا عايز مالك كبري مويا ممهرنت محلاو مالت كبر حنت عد محلاو مالت يكبلو اب مغرب مصنعتها صحف ممهران استرخبو دايانو غليصوم اتوم دايانو نززبلو ببعل حفتي زرو قبر ليبانوس تبغسو مس تمرتن مس بيرو تمرتن تلفزيون تግራይን بمتحبر فጣጥማ ስራሕ ብሉጻት መምህራን አመልኪቱ መጽናዕታው ጽሑፍ ኣብ ዝቀረበል እዋንዩ ገብረ እግዚአብሔር ገዳሙ ዝርዝራሎ إسران شمونتن مقابيت 2017 عامة مرات بمتحبار بيرو تمرت تقراين زرو بيزنس جروبون أجنس مرخبي حفاش تقراين كبري مويا ممهر نزب الرخ مدرخ شلمات ككايريوم عبتي مدرخ أفلوتون شلماتن نزرخبو بلوصات ممهران مصنعاتو صحفاتهم نداينو زقربو خينوم عبتي مدرخ ترخو داين دما اتي مدرخ كبري ممهر زب الرخ متطاح مزعولو زملاخ سلازخونه قصالنت كلو يغبايلوم تمرتي أمنا حنت عدي ولدو مهناص مغراص اطالالي يعني حان تعدي قبيت وسان قدلو اب تمرت خا وصر حاده وسان قدلو ممهريو سلازي
كبري مويا ممهرنت كبري ممهر محلاو مالت كبري حنت عدي محلاو مالتيو مويا ممهرنت وي تمرتي ناي كل حبر السبي ني ممهران تقرأي وكيلهم بغزال نتوون تسفى نغهلو هذا تمرتن تسرحنا مسألة أولو بتخنمس تعبي إنفستمنت مالت هاب رأسي زراح إنفستمنتي زيون مسرح عفت ممهر مسرحي نتي يابدقل اللو تقلال بركت زلا ممهران تقرأي هزوم لقلقل اللو ممهرانا تمهروهم لقلقل اللو ممهرانا وكيلهم نمسو ممهرانا ناتهم سرحتين عن فتش لنا مالتي هزيهم وكيلات ينبر زيهم طرح يكون انتم بلصات مالتي مسيوم ناتهم رئياتات ناتهم نعم وكيلهم زموصو بلصات ممهرانا يماتي ولدو زهناص عدل مص اولد زمسرات بفلطت يزولو زم دايونم مويا ممهرنت سر كله موياتا سلازخونم كله تخرت يبو كبري كهبن ممهران استابعوا عدلات كفطر كم زلوون املاخيتهم ممهران اب هنصت ولدو خسرحو خوينم قند خنسرحو زلنا خن بيرو تمرتي افتم ممهران تخرت غيرنا افلطون هاونايم تخيدنا ايو سلعله وصيتكم صوت خوينم تمهارنا توانا تخرت غيرنا خنسرحو لزغبانا ام ممهراني معول حبرتسب زفطر زحشه محبره قطبا زهنت تعي بوليتيكاوي مسرح زهلوم بمنجدي ممهر زحالفه اتحساسباكم زخونه زحبرو زمديانم ممهران تግራይ ኣብ ልዕሊኦም ዝበጽሖም ሓስያ ተጻዊሮም ሕዝውን ንብራኸ ትግራይ ክሰርሑን ፍረጽ ዓርም ድማ ዝሓሸ ወለዶ ክፍጠር ክሰርሑን ኣገንዚቦም ትምርትና ኣብ ጽኑዕ መሰረት ኣብ ጽኑዕ ድልድል መሰረት ተመስሪቱ እንተተሃኒጹ ኣብ መምህርና መምህራን ተሰርሒና እሞ እዚ ናይ ኩሉ ሕማም ተገርናዮ መንግስት እውን ጠመተህዎ ኩሉ ኣካል ዝምልከቶ ኣካል ጠመተህዎ ተሰርሒና ለውጥ ክነምጽ ንኽእልና ስለዚ ለመምህርና ክብር መሃብ ንሕብረተሰብና ክብር መሃብ እዩ ነተማሃሮና ክብር መሃብ እዩ ነጠቅላላን ኢኮኖሚና ክብር መሃብ እዩ ቢሮ ትምርቲ ምስ ክቡር ዶክተር ዘሩ ብምትሕባር ተዳለው እዚ ስነ ስርዓት ክተባብዓሎ ቅጽለለዎ ፕሮግራም እዚ ቀሊል ይኾነ بفلاي لما مهرانا زلوا ملختي تزوهاهم زلوا كبرن شلماتن لاب تغوار لويطوم اب صريت تمرتي صبوق صراح كسرح يوم للامنتن ممهر مالت هيو زلو زيغا افريسو زهانص مهندس مالتيو سلازي ممهر بعل خبري زغبو مالتيو ممهرنا لعل خبري غبو اندحر خوين كن تمويا ممهرنت بعلو كم ممهر يخجمر زغبو مالتي مويو كفتيرلو سلازي نقصال تنحنحتي زخون ممهران كفريو تسفا يغبر فقرن كبرن مويا ممهرنت حديروم ابت مويا ننوح عمتات زغلغلون ولدو زهانوصن ممهران بزحات يوم نلومي امويا ممهرنت بزفصمو بلوص سراحتن زبركتو عزوز محبراو حلافنتن بلوص ممهر تباهيلو بعالم لخاو شلمات ممهران 2019 اقوطاطر اوروبا تشلام زنبره كينياوي ممهر بيتر تاباچي تموكرو كنكافلكم يوردانوس غبرسلاسي واዲዳቶላ Teaching is in my blood. My father was a teacher. My uncles and cousins were also teachers. ab hagara Kenya nakuru ab ዝተባሃለት ንእሽቶ ገጠሪው ታሪኮ ab ዝተባሃለት ካልኣይ ብርክ ቤት ትምህርቲ ዘምህር ሓደ ውፉይ መምህር ኣሎም ንሱ ንሞያ መምህርነት ካብ ዘለዎ ልዑል ክብርን ፍቅርን ተበጊሱ ካብ ዝነበረቶ ውስንት መሃያ እቲ 80 ሚእታዊ ab ምምዕባል ማሕበረሰባዊ ትምህርቲ ንዝነጥፍ ፕሮጀክት ብምውፋይ ንብዙሓት ዘገረመ መምህር እዩ ፒተር ታፓቺ ሞያ መምህርነት ካብ ልብ ዝፈትውን ብፍቅሪ ዝሰርሐሉን ሞያ እዩ ዝብል ፒተር ታፓቺ ካብ ዝፍቅሪ ተበጊሱ የምህረሉ ካብ ዝነበረም ዝሓሸ ኣቅርቦት ዝተማለሉ ዝበሃል ናይ ውልቀ ቤት ትምህርቲ ብምልቃቅ ኣብ ማሕበረሰበይ ዘለው ኣብ ፈታን ኩነታት ኮይኖም ዝማሃሩ ተምሃሮ ክሕግዝ ዘለኒ ናብ ዝብል ውሳነ ክበጽሕ ደሪኽዎ እዩ Before I joined this school, I was teaching in a private school which was well equipped, had all the facilities. Most of the students there were that top grade. And then later on, I felt that the surrounding communities, they also needed my help. በዚህ ዓገበ ፒተር ታባቺ የምህረሉ ዝነበረ ቤት ትምህርቲ ኣዝዮም ዝተጸገሙ ተምሃሮ ዝነበሩን እቲ ከባቢ ብተደጋጋሚ ብድርቂ ይጥቃዕ ስለ ዝነበረን ድማ ንኸይዲ መምሃር ምስትምሃር ኣጸጋሚ ኮይኑ ረኺብዎም እታ ዝነበረቶ ግዜ ጻቢቡ ድማ ናብ ትሑት መነባብሮ ዝነበሮም ሕብረተሰብ ተኸባቢ ወሪዱ ብዛዕባ ምርግጋጽ ውሕስና ምግቢ ድርቂ ዝጻወር ዝራእቲ ከመይ ምዝራእን ምልማዕኒ ከኣል ዝብሉውን ከይተረፈ ከምህር ዝኸዶ ርሕቀት ንብዙሓት ኣገሪሙ እዩ
Students in this school face so many challenges. They come from very poor families. Even affording breakfast is hard. When they are in school, they are not able to concentrate mainly because they are not able to get enough meals at home. مويا ممهرنت عد تهانصلون ولدو اتقرصلون كبر مويا يزبل بيتر تاباتشي تمهارو انتري كرعات كم زسمعوا بمقلات اب عودة مرتي كاب هاجرو حالفو ناهجر افريكا ونزترف او انتاو صلوا كعرف دليت كم زلو يزارب. As a teacher, I just want to have a positive impact, not only in my country, even the whole of Africa. قعزو هيوت ممهرنت بيتر تاباتشي بتعرن سرحن زتعجب نبرمم أبا كل تشحن شعاتن أقوط أطرا أوروبايان أبتاز نبرلا ناكورو زتبهالت قطر زقاتما عالي تاوج أفجأ بمذكر كم زعين التقبار نخترف فقري حادنة سلامن وسان سلزخونة حاد نقر كقبرال لنيل آمنم سبورت فقرن سلامن سلز سبخن مسارة دما بيت مرتك خاون ألويلو سلز آمنن دما حانتي غانتا سلام ويدما بيس كلاب إلو زسمايا غانتا كعسو اقر تمهارو آتايشو اتوم تمهارو دحر سبورت تخلطات كتخلون قولنا قولن سبورت دما بزعب حادنت سلام فقرنا دهيوم زلوم رديت ككافلو كما قوتون محبر سبوم زلوم تساقامات نتيروم كوقعلون بمقبار تمرتن سبورتن آتاميرو وطسيتاو سرح كسرح كيليوم. Through Peace Club, the students are united, they conduct debates, they carry out tree planting, and all of that brings them together. We need peace in our communities, we need peace in our world. هيوت ممهرنت بيتر تاباتشي بزون آيبقعن مهزو ساينسن تكنولوجين أبي مفتاح تقام حبراتسب لعل قد ألو زبل إمنت سلزح درم تمهارو أبي ساينسن تكنولوجين كنتفو برتيعو ساريحو بدرجة هاجر أفلت أستوهابو مهزون فتران تمهارو ون موسى رقيبو اليوم نزد ما تمهارو نايك أربا مسكراتيوم. Our project is about generating electric current from plant extracts and sewage waste. We went to the Science Week and we were called to present there. We became the winners. Global Teacher Prize ويدما عالم لخاو شلمات بلوص ممهر فاركي فاونديشن بستبهالة تكال إننا تدالوام أبي مويا ممهرنت بلوص أبركتون زقبرو ممهران ببعمتو $1 مليون زشلميم. It was a prize for teaching excellence. $1 million prize recognizing an outstanding contribution to the teaching profession. One of the most coveted and high-profile teaching excellence awards. All of us care about education, care about creating a peaceful world. That's why we have created $1 million prize to find the greatest teacher in the world. زي بدرجة عالم زدالو شلمات ممهران أبي ورح مقابيت كل تشحن 14 أقوطاطرة أوروباوين أبز تخايده كالاي عالم لخ مدرخ تمرتن كلتن زتجمر خوينوم كابي كل تشحن 15 أقوطاطرة أوروباوين جميرو دما أبي ملع عالم نزركبو بلوصات ممهران نزسرحو سرح أفلطون نهابن أن شلمن متيوم. فاركي فاونديشن ساني فاركي بزدبها لهنداو بعل هفت تتعيشو مس يونيسكو يونيسيفن إلوون كلينتون جلوبال إنيشيتيف بمتحبر ببعمتو جلوبال تيتشر برايز بزبل إن ممهران زشلميوم علامو دما نتمرتن ممهران كبر بمهاب عودة تمرتي ممعباليو. إذا فاونديشن أبع عود ممهرنت نزفت صمو بلوص تقبارن نزبركتو عزوز محبرا وحلافنتن أبي دبي أبي مدرخ جلوبال تيتشر برايز كل تشحن 19 أقوطاطرة أوروباوين بيتر تاباتشي بلوص ممهر عالمنا كبل دما شلموهم. Okay guys, here it is. Your Highness, Your Excellencies, ladies and gentlemen. The time has come. The winner of the Global Teacher Prize for 2019 is Peter Tabachi. ናብ ካልኦት ዜናታት እንትንሰግር ኣብ 2017 ዓመተ ምህረት ኣብ ውሽጢ 8 ሃዋርሕ ጥራሕ 209 ሰባት ብሓደጋ ትራፊክ ህይወቶም ከም ዝሓለፈ ኮሚሽን ፖሊስ ትግራይ ኣፍሊጡ ህይወት ኣካልን ንብረትን ንምድሓን ልዕሊ ኩሉ ገናሕቲ መካይን ጥንቃቐ ክገብሩ እቲ ኮሚሽን ፖሊስ ተሓሳሲቡ ህይወት ሺበሺ
ኣብ ትግራይ ካብ እዋን ናብ እዋን ዝበራኸት ዘሎ ሓደጋ ትራፊክ ስዒቡ ብርክት ዝበሉ ወገናት ግዳይ ሞትን መቁሰልትን ይኾኑ ምህላዎም ዝሓበሩ ኣብ ኮሚሽን ፖሊስ ትግራይ ዳይሬክተር ሓደጋ ምጽራይ ድሕነት ትራፊክ ኮማንደር ተስፋይ ገብረ መድህን ብፍላይ ኣብ 2017 ዓ.ም ኣብ ውሽጢ 8 ወርሕ ልዕሊ 200 ሰባት ህይወቶም ከም ዝሓለፈ ኣፍሊጦም ብቁጥር ደረጃ እንተረእተለውን ኣብ ዝሓለፈ 8 ወርሒ 519 ፍጻመታት ትራፊክ ሓደጋ ነይሮም ኣብዝና ሕዚ 8 ወርሒ 566 እዮም ብቁጥሪ 47 ብፐርሰንት 9% ካብ ዝሓለፈ ዓመት ወሰኽ ኣለዎ እዩ ማለት እዩ ብሞት ደረጃ ተረእተለውን ኣብ 209 ዝኾኑ ሰባት ብትራፊክ ሓደጋ ሞይቶምና እዮም ከቢድ ኣካል ጉዳት እውን 326 ቀሊል ኣካል ጉዳት እውን ናብ 104 ዝኾን ቀሊል ኣካል ጉዳት በፅሖም ጠቕላላ ድምር ናብ 639 ትራፊክ ሓደጋ ጉዳት በፅሕዎም ኣሎ ብንብረት እንትግመቱ ናብ ልዕሊ 500 ሚልዮን ጉዳት ንብረት ጉዳት በፅሕሎ ማለት እዩ ኣብ ውሽጢ 2 ወርሕ ጥራሕ ኣብ ከባቢታት ዞባ ደቡብ ምብራቕ ትግራይ ብዘጋጠመ ሓደጋ ትራፊክ 32 ሰባት ከም ዝሞቱ ኮማንደር ተስፋይ ወሲኾም የብርሁ ኣብ ዝቐረባ ግዜ ዝሓለፈ 2 ወርሕ እኳ ዝኽኻር ተን መደንገጥ ዝኾነ ሓደጋታት ምግላጽ ዝኣክል ካብ ሓውዜን ናብ መቐለ እናመፀት ኣውቶቡስ ኣብ ክልተ ብላዕሉ እንትበፅሕ ተደሪቡ ክሓልፍ ክብል ኣብ ልዕሊ ሚኒባስ ወፂኡ 7 ሰባት ወዲያው ህይወቶም ሓሊፎም ብተመሳሳሊ እውን ካብ 40 ፀሓይ ንቑሮ እናመፀት ኣብ መንገዲ ተገልቢጣ ኣውቶቡስ 6 ሰባት ወዲያውን ህይወቶም ሓሊፎም እዮም ካሊእ ካብ ኣልዓሳ ከባቢ ሰኒ ዕዳጋ ከተማ መቐለ ዝኾነ ለይቲ ካብ ትራፊክ እይታ ወፃኢ ለይቲ ሰዓት 8 ፈረቓን ኣብ ርእሲ ጽዕነት 21 ሰባት ጽዒኑ እናመፀ ኣብ ገረጓ ለይቲ 8 ፈረቓን ተገምጢሉ 10 ሰባት ወዲያው ህይወቶም ሓሊፎም እዮም ካሊእ እውን ጽዕነት ጽዒኑ እናኸደን ሃገረ ሰላም ሳምረ ኣብ መንገዲ ተገልቢጦም ያው 3 ሰባት ኣዋፅኦም ገዚኦም ወይሮታ መኪና ክልቲኦምን ኣሽከርካርን ህይወቶም ሓሊፎም ኣብ ዝቐረባ ግዜ እውን ኣብ ነበለት ኣይሱዚ ምስ ናይ ደረቕ ጽዕነት ተጋጫ 5 ሰባት ህይወቶም ሓሊፎም ትማሊ ቅድት ማሉ እውን ናይ ኤሌክትሪክ ሞተር ምስ ሲኖ ተጋጫ ኣብ ዒላላ 2 ሰባት ህይወቶም ሓሊፎም እዮም ማለት እዩ ቀንዲ መበገሲ ሓደጋ ኣብ ገናሕቲ መኻይን ዝረአ ዘሎ ሸለልትነት ከም ዝኾነ ድማ እዩ እቶም ሓላፊ ዘረድኡም ኣሽከርከርቲ ስሕተት እዩ ብሃገር ደረጃ ናይ ኣሽከርከርቲ ስሕተት ዝበሃል ናተመሓሸ ካብ 86 ናተመሓሸ ናብ 66 ውርድ ዘሎ ብዓለም እውን ተመሳሳሊ ኣብ ትግራይ ግን ናይ ኣሽከርከርቲ ስሕተት 99% እዩ ስለዚ እንዝላልነት ብሰፊሑ ኣሎ ያው ድሕረ ጦርነት ስለ ዘለና ኩሉ በቃ ንሕጊ ተገዛኢ ዘይምዃን ደንብና ጣሓስካ ምሽከርካር እዩ ዘሎ ኣሽከርከርቲ ስለዚ ነዚ ከዓ ዝምጥን ሕጊ እውን እናውፃእኻ ምክትታል ምቁፅፃር ትናይ ሪከርድ ስርዓትና እውን እናስተኻኸልካ ክንጭቁኖ ንምኩር ኣለና ግን ያው ካብ ትራፊክ እይታ ንኻሃድሙ ክእሉ ብሌትና ተጓዓዙ ከዓ ሰብ ደሎ ኣሽከርከርቲ ዝተመሓየሸ ደንቢ ተሽከርከርቲ ቁፅሪ 557 2016 ዓ.ም ኣብ ሰብ ሓደጋ ህይወት ዘብፅሐ ኣሽከርካሪ ክሳብ 1 ዓመትን 6 ወርሕን ዝእግድን ተመሊሱ ናብ መሰልጠኒ ከኣቱ ዝድንግግ መስርሕ ምዃኑ ድማ ኮማንደር ተስፋይ የረድኡ ፍሉይ ድንጋጌታት ዝበሃሉ ከዓ ኣለዉ ቅድሚ ሕዚ ይነበሩን ንኣብነት ኣብ ንትራፊክ ምንቅስቃስ ዕንቅፉ ነገራት ንኣብነት ኣብዞም መንገድታት ዘለዉ ወዲ ሸቐጥ ወይ ከዓ ሓሸዋ መንገዲ እናራገፈ ንመንገዲ ዝዓፁ ነበረ ቅድሚ ሕዚ ብምስበዳርታ ኣካላት ነተረዳዳይና ልዕል ነርና እምበር ቀጥታ ትራፊክ ፖሊስ ስልጣን ይነብር ሕዚ ግን እስካብ 20,000 ክቐፅእ ስልጣን ተዋሂብዎ ኣሎ ማለት እዩ ስለዚ እቲ ናይ ሪከርድ ስርዓት እውን ንሕድሕድ ናይ ትራንስፖርት ደንቢ ንትራፊክ ሓደጋ ዘለዎ መበገሲ መሰረት ብምግባር ነጥብ ኣለዎ እዩ ጥፋት ትባዕሉ ንኣብነት ሓደጋ ትራፊክ እንተጋጢሙ ንብረት ጉድኣት ተበፂሑስ ብቤት ፍርዲ ቅፅዓት ከም ዘሎ ዝወሃብ ከም ዘሎ ኮይኑ ብትራፊክ ሕጊ ከዓ እስካብ 6 ወርሒ ይገዲ ሕዚ ሓደ ለውጢ ማለት እዩ ኣብ ሰብ ህይወት ዘጥፈት ኮይኑ ካብ ዓመት ካብ 6 ወርሕን ይገዲ መጋጥ ጥራሕ ኣይኮነን እንደገና ናብ መሰልጠኛ ከኣትዩ ይግደድ ማለት እዩ እንደገና ናብ መሰልጠኛ መንጃ ፍቃድ ተኣጊዱ ናብ መሰልጠኛ ኣትዩ ከም ብሓዱሽ ሰልጢኑ እቲ መንጃ ፍቃድ
كرخو زخيل سلازي زودزي حدشتي سلازلو تصنعو سلازوصا نتحرسسب يطقم تطقم ترافيك حركه بمكلخل بيلي مالتي ኣብ ትሕቲ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ኣብ ዝርከባ ከባቢታት 600 ዝኣኽሉ ትራፊክ ፖሊሳት ከም ዘለው ዝሓበሩ ኮማንደር ተስፋይ ሓደጋ ትራፊክ ንምቕናስ ኩሉ ሕብረተሰብ ሓጋዛይ ክኸውን ጻውዒት ኣቕሪቦም እዮም ኣብ መወዳእታ ካብ ወጻኢ እስራኤል ንኩሉ ናብ ጋዛ ዝኣቱ ሓገዝ ካብ ትኽልኽል ኣኳርሕ ተቆፂሩ ኩለን ብውድብ ሕብራት ሃገራት ዝሕገዛ ዳባኒ ከም ዝተዓፀዋ ቢቢሲ ጸብጺቡ ብምኽንያት ዕፅዋ ድማ ዕዳጋታት ጋዛ ኣሕምልቲ ኳስ ክረኽቡ ከም ዘይከኣሉን ሆስፒታላት ውን ንተሐከምቲ መድኃኒት ጸረ ቃንዛን ጸረ ተሃዋስያንን ክህባ ከም ዘይኻላ ተገሊጹ እስራኤል ካብ መጋቢት 2 ጀሚራ ኣብ ልዕሊ ናብ ጋዛ ዝኣቱ ኣቑሑት እገዳ ኣምቢራ ከም ዘላይ ዝግለጽ እታ ሃገር አንጻር ሐማስ ን18 ኣዋርሕ ኣብ ዘካየደቶ ኩናት ዝነውሕ ዕፅዋ ኣካይዳ ምህላዋ ተሓቢሩ ነበርቲ ጋዛ መሰረታዊ ሸቐጣት ክረኽቡ ከም ዘይኻሉን በዚ ምኽንያት ድማ መብዛሕትኦም ነበርቲ ኣብ መዓልቲ ሓደ ግዜ ክምገቡ ዓቕሚ ከም ዘይረኸቡ ዝወፀ ጸብጻብ የማላኽት ሐማስ ብወገኑ ካልኣይ ምዕራፍ ድርድር ብመሰረት እታ ቀዲሙ ዝተቐመጠ ውዕላት ከካየደን ብህይወት ዝተረፉ ዝተዓገቱ ሰባት ንምፍታሕ ሰራዊት እስራኤል ካብ ጋዛ ክወፅእን ሓቲቱ ወያንተ ብዙነህ ከም ዘዋደዶም ካብ ዝመቀጻል ዜና ስፖርት ቀርቢው ተኸታቲና እንመለስ سلام دحين وعلكم زينات سبورت تلفزيون تجري زي ساعات حيزلكم قريبة زلخي يوحنا الشبر سناي مكتال ودر بشكلتها ماونتين بتخيات عليك كادي جبع كبلو سميان توردرتن جليسهم جانتاتن ورداتن تجري زي ساعات فعلوا ودر بشكلتها ماونتين كاب سران شمنتن مجابت جميرو أب كتمخصوم ككاديوم يا ريت قبلك زابيهر ኣብ ፕሮጀክት ብሽክሌታ ሃይሎ መለኮት ስልጠነ ቃላብ ጣዕመ ካብ ፕሮጀክት ብሽክሌታ ሙሉ ብርሃን ድማ ኤለን ብርሃኑ ካብ ልምምድ ሰጊሩ ናብ ውድድር መምጻእና ዓቕምና ንፍትሸሉ ኢሎም العقمنا ممحشي كل جزء تريننج تراي كونتلا بزح عقم خايت فتشي أو الدرجن قول له خات فتشها بدنبي كاو أو زوت له خاوزنا عبيت له تخرت ماونتين جبر بتلي مقله أو زوج درسله كان رئي نت رئينا عندنا كان كنا عبلاوز كله عبيت أو موزحتي ود درسله لي كايدنا نرى أو أستين تعبنا من الحسابنا أو تعي تريننج سارحنا نخد لنا ما نريهم ካብ ዕለት 28 መጋቢት ጀሚሩ ክሳብ 5 ሚያዝያ ኣብ ከተማ ኣክሱም ዝካየድ ውድድር ብሽክሌታ ሰገናት ወይ ድማ ማውንቴን ቀጻልነት ክህልዎን ብዝግባእ ክሰፍሕን ክስርሕን ይግባእ ዝበሉ ኣሰልጠንቲ ፕሮጀክት ብሽክሌታ ሃይለ መለኮት ወላብዝግን ሙሉ ብርሃን ሃይለ ማርያምን እዮም ተተካይ لا تحجز بيكتمو ودر لك هيدخا غسغاس تغورل تلخا مور تعنتولو الخو مرالون غيري يسرح تحبره تسون لك حجز ጭምር ይኻ ትبعل ሃፍቱን ኣብ ከተማ ህንድዚ ደሞቀትኒ ዲሉ ይክኸድ او تعويت ክመጽ خلو ሓደ ስፖርተኛ ውድድር ፈቲኑ ክመጽ خلو ጎደሉ የማሐሽ ዘለዎ ራእይ ይጽብቕ ብዙሕ ነገር ረብሕ ኣለዎ ማለት ስለዚ በቃ ታይሙ ስለ ማርያም ለኽንል ማለት ውድድር ይብዝሐልና በቃ ነዚ ሓሳብ ዝደገፈ ጸሓፊ ማሕበር ሰሙያ ብሽክሌታ ትግራይ ጌታሁን ገብረ ዮሐንስ ሰገናት ናይ ባዕሎም ውድድርን ግዘን ተሰሪዕሎም ምክያዱ ጽቡቕ ኢሉ ነቶም ስፖርተኛውን እኹል ሰዓት ተዋሂቦ ብስነ ስርዓት ለሎ ውድድር ይሓልፍ ካብ ብተወሳኺ እንደገና ለቶም ሰሙያ ለቶም ውድድር ልመርሑውን ብስርዓት ሰሙን ስራሕና ኢሎም ጽፊዮም ስራሕ ልሰርሑውን عوي قطامي يخونلهم الى يامن عبيت غانتات يخون سلطنتون نزوم ببركي ماونتين زكايدو وددرات تخراتيوم تكاتي ناب غانتهم ككاتتو صاوعت تودادرت ماونتين الا نبرهانون قالاب طعامنيم حدا حلف لهم يمعايومنا اسم بمعوايم دس يلنا ግን او زلترفولن يوق مسبقاتهم لريهم سبسينم شللتنتني بقى لا انا لسهم تخرات غيرهم وددر غيرهم بتلي البزح اما قليل يغبر ماونتين بدنب غبرنيو بتلي تحت سريعه مالتي ብሽክሌታ ማውንቴን ኣብ ውስናት ከባብን ውልቅ ኣሰልጠንትን ተሓፂሩ ከይተርፍ ፌደሬሽን ብሽክሌታ ትግራይ ግዜ ሂቡ ክሰርሓሉን ተደጋጋሚ ውድድራት ከካይድን ጻውዒት ሰሙያ ብሽክሌታ እዩ ተተካእ ዘይብሉ ስፖርት ከዓብ ስለ ዘይክእል ነቶም ተወዳደርቲ ረብሕ ኣለዎ ንዓናውን ረብሕ ኣለዎ ንሰልጠንቲውን ምክንያቱም ጎደለና ንሽፍን ምስተን ዘለዎ ምስቲ ዘለና ክእለትና ونعبي مالتي حركسوم كجبر الجباء إلى الجمة تلو تودد رزي عب خلت كتمها وين مسلسته عدت رح مالت جانت تاتناينا كدم تات كحصر يولي للجمة صبوات ما فريت ناي ماونتين زنرا وردات الله وزخ الساعات تعم تزحيل لنا فيدريشن ون زي جمة جيرو صبو جميرو ولا سيجمار يخافتن همزي سبورتنيا طفيمون زلو وردات كيدون هما عين تودد رخصلي دلي
ብሉጻት ተጻወቲ ንምዃን ይጽዕሩ ከም ዘለዉ ሰገናት ተጻወቲ አካዳሚ ኩዕሶ እግሪ መቐለ ተዛሪቦም ጽጋብ ዘፈሩ ኤሎድ ሓጎስ ብሩክ አሸናፊናሆም መሐሪን ኣብ አካዳሚ ኩዕሶ እግሪ መቐለ ተሓቂፎም ክእለት ኩዕሶ እግሪ ኣብ ምዕባይ ዝርከቡ ሰገናት እዮም እቶም ሰገናት ንቐጻሊ ብሉጻት ተጻወቲ ኩዕሶ እግሪ ምዃን ባህጎም ከም ዝኾነ ይገልጹ ምስዓኹ ናይ ኩዕሶ ጨዋታ ኮን ጀሊ ናይ ኩዕሶ ስልጠናታት ክሰርሕ ንእኒ ለኣብነት ሹቲንግ ፓሲንግ لغطالي عاوي أو لعل درجة صحيح لو خالت عجات نعدي كسوي يدلي سعرنيكا أو جزء خاوز بشكل خونس أو جزء خالت سعرنيكا أو كله أو التفرع بوتاتات سعرنيكا بديتاي هو خلنا اللي همني مارين بزحت برتكوس سنين كوش حلمهم نكعوتو دقاف ولدهم كم زي فليم أول أتم سجنات وسخة ميزاربو برنا دقافنا تمرتنا نكوشو بحد وقنا تمرت بحد وقنا كوشو ولدنا الجورنا لو كلاس اليوم يتابعنا خلوا الخلنا عتقتاتي مالنا لا دقف لي هنا بولدنا نوزي سلم صلنا مغنيات تمرت تقوب بزناي جوس لهم لنا نولدكم تغوروا نولدكم لولكم تسمعوا هم يسللنا نوزنات عدمهم زفقد سلطناتات يوهبهم كم زلو زحبور دما اسلطنت اتهم سجنات اتاقلت بزابهن علامات غرماين يوم سلطنا ያው بت عدمهم كاتاغور الجبرينا سلطنا نو እና ያው احنا ون كفت حد اكسبيرينس لوسدنايو كفتنا جراسوس ليفل سلطناتات تو عدمهم لفقدو ترينيغات እሱ በዕድመኦም ማለት ካብ 5-6 ዕድመን ይውና እስከ 18 ተለለ ዕድመ ናቱ ብትዕድመኦም ደልዮም ትሬኒንጋት በመሰረት ትሬኒንግ ነው ማለት አው ሶምን ክልተ ጊዜ እንዲያ ቀዳም ሰነቲና ካትምርቱ ወጻይና እንሰርحሎም ኣብ ትምርቲ አንደኛው ትምርት ካሰን ክሻዕሮ ትምርቲና ንኮ ቀዳም ሰነቱ ዝምጽና ግን ኩዕሾ ታለንት ለሆነ ነው ናቱ ፍጥሮ ታለንት ለለዎ ነው እስቶም ተምኻለት ላው ልክመጹ ሓገዝ ሃምዚ ጎር ላልኻ መርአያቲኦም ላገበርኻ ታይስ መንፈሳዊ ቅንአት ልክልዮም ዞም ቆልዑ ላገበርና ማዕረም ጽኻ ጽቦታይስ አካዳሚ ፍጣሪና ዋና ዓላማ ንሕና አካዳሚ ኩዕሶ እግሪ መቐለ ካብ 6 ክሳብ 18 ዝዕድሚኦም ልዕሊ 150 ሰገናት ሒዛ ኣብ ስልጠና ኩዕሶ እግሪ እናነጠፈት ትርከብ ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ስሑል ሽረ ምስ ባህር ዳር ከተማ ሎሚ ክትጻወት እያ ሎሚ ዓርቢ ካብ ዝካየዱ ክልተ ጸወታት ስሑል ሽረ ምስ ባህር ዳር ኣቀዲሙ ሰዓት 9 ክጅመር እዩ ስሑል ሽረ ኣብ ኣዳማ ካብ ዘካየደቶም 10 ግጥማት ክትረኽቦም ዝነበራ 30 ነጥቢ 4 ጥራይ ሒዛ ብድምር 15 ነጥቢ ወሃሊላ 17 ደረጃ ትርከብ ካብ ዘላቶ ደረጃ ንምሕያሽ ኣብ ካልኣይ ዙርያ ዝተጸንበሩ አቢሳ ኸድር አልአዛር ሽመልስ ሄኖክ ፍቅሬ አብዲ ወቢላ ሓገዛት ክገብሩ ትጽቢታሎም መጋጥምታ ባህር ዳር ከተማ ብ33 ነጥቢ መድንን ወላይታ ዲቻን ተኸቲላ ሳልሳይ ተርታ ሒዛ ዘላጋንታ ኣብ ዝዕለት መቻል ምስ ኢትዮጵያ ቡና ሰዓት 12 ኣጋምሸት ክጻወታየን መቐለ 70 እንደርታ ብ25 ነጥቢ መበል 14 ደረጃ ስሑል ሽረ ብ15 ነጥቢ መበል 17 ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓዲግራት ብ9 ነጥቢ መበል 18 ተርታላ ጸብጻባት ስፖርት ቴሌቪዥን ትግራይ ሰዓት ዛዚምና ብሩኽ መዓልቲ ሰላም ዜናታትና እዚኦም ነሮም ንምክታልኩም ነመስግን ሰናይ ግዜ